کہ ایف سی نا مچٹ چپ کیری لم مچٹ خاموشی مرے تاکید سے مچٹ چپ کیرے انن کنم کل خنارے باقاعدہ ایف سی نا وردی تھی اوفتا آفیسر اک امو میٹرک فیلنگا تنخواہ دار تا فوجی گاڑی تھی کہ توسر اننم خنارے او گاڑی تھی کہ توسر اور چائے سر کینو بلوچ سلیپا کو گاڑی تھی نہ جوانا تا زیانا تنگسرے او خنار کینو بلوچ سلیپا دا گاڑی تا ٹائرت بسٹ کرے رو چائے سر اینو بلوچی اگر نن خلین او دے سم خلین اینو بلوچ سلیپک انتے کہ دا 8 سال 70 سال نائے او بلوچ نزیہ نسل کشی کرے جبری گمشدگی بے گوائی مس او عرفے درے ننا نوجوان آتے او خلق مسخ کرے لیکن اینو دا خوف چھٹا دا بات اس دا ریاست اینو شکست کنگ او چائس اینو بلوچ اچ صورت سلیپک شاید دا ریاست سماف کہ ننا ٹارگٹ گوادر اللہ کے صرف گوادر اللہ کی نن کان گوادر سر مرین ننا مقصد ننا اسٹ مننگے ارا تفریقے کہ در ریاست شاغا ننے زئی تیٹی ننے قوم تیٹی یہ لو فرقہ تیٹی ننے بشخا لیکن اینو دیر پائے کی مکران نوٹ دیر پائے کی ساروان نوٹ دیر پائے کی بولان نوٹ دیر پائے کی خاران نوٹ اینو داڑے آر اسٹ بلوچ موجود پائے کی بلوچستان نوٹ ای بلوچ در ریاست ڈالر نہ کاروبار کرے بلوچستان نہ تیٹی او پارے کی دا شناختے دافتے کن خوف اس جوڑ کے نو مندو خنار منہ سال مست کہ کستن بلوچ پاننگا خلا کے دا چیک پوسٹ آتیان مزدور اگ محتاج سکدا کا گدرنگر اور کسن شناختی کارڈ نہ سرزمینہ چیک کرے کا پارے کن یرا کا بننگس یران گننگس لیکن امو دے درو نم خنارے کہ نہ نوتے پارن نی دیر اس نہ سرزمینہ بسنس کھنیا نہ رفس کی دا کن گدرنگٹ واپس ین تکیننگو ای بولان نہ خواجوٹ ای خاران نہ ای گوادر نہ ای پورا بلوچستان نہ خواجوٹ نی دیر پنجاب پی اینو تنخواہ دار فوجی بسنس کھنیا نہ رفس کہ ای دا روڈ نہ رانگننگ اٹھران کھا نی کنے پنی تن مونے ڈکانس نی کنے نہ رفس نی اس دہشت گرد مجرم کنا نیوس کنا بے گوا کروک نیوس کنا خلوق کسپوک نیوس اینو ای چاوے اینو نم چارے کہ ننا دشمن دے رے ننا دشمن انداخس خوف زدہ مسنے انداخس خوف زدہ مسنے چائک بلوچ تے نانو جانا کی خلیفت تو ننا دا سواری تھے دا سواری تا ٹائر تے بسٹ کریو چائس بلوچ اینو سلیپک نو مموڑی خنارے بلوچ نہ اسلے در ریاستم خنا کہ نہ ناس نوجوان اس ویڈیو سے خننگے کہ او گاڑی نہ ٹائر نہ شیفن گاڑی سٹارٹ یو کائک شیفن تے خلص تک تاکہ داکن کنا ایلو بلوچ علم بچر اوفتے نقصان ما فو دا گاڑی تورے تاکہ نہ قافلہ مونی قاعدہ نوجوان اکتے نہ کاٹم تے ڈگارا امو نما ٹائر تا امو نما بختر بند گاڑی تا شیفن ٹائر تے تسو تے نہ کاٹم کے کہ دا کاروان کامیاب مرے نو منت پارے کہ نما سمتے انن سلون نو منت پارے نمادا انت پائک در ریاست کہ نندانا وردی سے نسے خلون کہ او ننے پائک نم دا کنن کپیرے تو نم پرون دانا خام خیالی دانا خام خیالی نی خلقس نی کسفیس نی بے گوا کریس نی دا ایرتے بے علم کریس دا لمغاتی او غفیس بغیر ماتی انتا لیکن این اور داتا ماک ملتنو لیکن دا بسنو تینا علم مارتے کن دا بسنو داتا جودتی پین لمغاک امو لمغاک شامل منیو کہ ہوتا ماک اریر لیکن او درد پو مسنو بلوچستان نا درد پو مسنو بسنو دا سنی بلوچ خلیفن کپیس ہے دا ساسیر استنا علم گوانے لیکن او بلدان دا جودتی بسنے دا نا کامیابی ہے کہ ننتے نا درد پو کرے ننتے نا قومے دا سا خلوئی فی لمک دا سا پدی مروئی افق دا سا کاٹم تروئی ہے لیکن زمین تروئی افق دا سا سائے قربان کروئی ہے لیکن تنخواہ دار فوجی تینا سرزمینہ آقائی کروئی کرننگ لوئی افق
اور دا یاد تخرے دا جنگ صرف مارنگ نافک دا جنگ نم ار بلوچ نائے ارانا پینن آخیرٹی کی بلوچ بریک ارا دے کہ دا تنخواہ در فوجی در ریاست دا ڈکٹیٹر ارا کی پائک بلوچ دہشت گرد دا نما کلنا جنگے کہ او دے پا دہشت گرد نیوس تو فکنا دوٹی بے گوا نی کننگس بے گنا نی ننے خلنگس نی ننے پاسے دہشت گرد لیکن دہشت گرد نیوس کینو ننے اللہ تویس گوادر ایننگ انتکی اللہ تویس ننے ملامت نیوس دہشت گرد نیوس نی تینا کل کرتوتا تے ڈکیں کے تاکہ دنیا خمپ اینو اگر ننا مچی اموڑے جمع مروس اینو لکا تا حسابٹی بندہ گوادرٹی جمع مروسو گوڑا دا ریاست کے انت بچہ کا او دے بخوبی سمائے دا ریاست نہ دا خام خیالی ہے کہ دا شاید اڑن دا سا بلوچ خلوئے ننا حوصلہ غاتا برزی اندادے کہ داڑے آرر چنا ذرا سیاں پدر رفک کنن گوادرہ اننگو نننگ افل اگر بلوچ خلی سکتو نہ چنکا چنا کمو نما گولی تا توارتیان خلی سرے لیکن بلوچ دا سا خلی پک بلوچ کاٹو متک لیکن کاٹو میں ریاست نہ مونا شیف کپک دا تنخواہ در فوجی در مونا شیف کپک اینو دا فوجی ننے نرفر ہے دا ایف سی والا کی نمرا کا بننگو رے اوفتے پاروئی کراٹے منینا سنگریزا دا بوٹا تے پالش کرے سے اوتا نوکری کرے سے بلوچ نہ ریاست آزاد اس بلوچ داڑے حکومت کرے کے امو ٹیمان اراٹے من کی نی انگریزا تا بوٹا تے پالش کرے سے نی ننے پار نہ تاریخ انتے نی دیروس ارا کا بسنس انت کی بسنس نن پورا منن اور مونی پورا من مرون نن ارا ریلی مسنے ارا مظاہرہ مسنے چاہے ارا جلسہ مسنے نن ہمیشہ پورا من مسنن نن تینا سینگا کے تسنن لیکن تینا لمگا تا تینا ایرتا جو دے خراب مننگ لے تنن اور مونی ملے پرونتے کننو میں کل نوجوان تے اندا امیدے دا یقینے کہ نن دا جد و جہد اٹی مستقل طور پر نن تو نوار مرورے تانکہ دا ناپا کا قدم اک دا فوجی تدا کن انتنو مو ٹیم اس کا نم کاٹو مکتورے لیکن پدی مفرورے آخر ٹی اندہ پانی خواہ ہے کہ پورا من مبو دشمن اینو ہر سائڈ ان موقع پٹیں گے کہ انہوں نے ناکام کے انہوں نے پدی کے خیر انہوں نے پدی شاغن کپک لیکن ننے خلیفنگ نہ کوشش ضرور کے نہ جوان تے بیگوا کننگ کے کرے نیتا نہ نوجوان تے مسخ کننگ کے اندو کننگ تا لیکن نمے سمجھداری اٹکارے ملوئیے باشعورو قدم ارفوئیے اندنو قدم کہ انہاں زمین کن نہ قوم کن نہ بقا کن جوانو مریر نعرے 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 بلوچ نعرے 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 بلوچ دا آخری نعرے اندہ زور ان خلوئی تاکہ دا ریاست سماتم میں کہ دا بلوچ نہ زمینے داڑے ارا بسو نے قبضہ کننگ کیوں زیادہ اریس کا تینا قدم آکے داڑے تخنگ کتنے نعرے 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 بلوچ نعرے بلوچستان نعرے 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 بلوچ نعرے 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 بلوچ تم مارو گے دمکاؤ گے ڈراؤ گے تم مارو گے نعرے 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 بلوچ لما باز منت واری لمک منت واری دیکھیں ظلم نمونا بشمتورش
ظلم نمونا بشمتورے زندہ ہے مزاحمت زندہ ہے مزاحمت گولی بھی کاکے لاٹھی بھی کاکے مکران میں دیکھو ساروان میں دیکھو جلوان میں دیکھو زندہ ہے مزاحمت زندہ ہے مزاحمت اینو نن تنداڑے امو لمغا کموار مسنو کیارا 5 سال 8 سال 12 سال تنا چناتا بے گواہی پد اوتے کے اورنگو اور او داڑے بسنو دائی تے نمتن کننکن تنا قومتن بیان کننکن تن میں خواستے نمو تئی تے تسلیج بنرے ای داسا راشد حسین نے نمان خواست کے وا کہ او برے اور نمتن عید کے راشد حسین اراد یارے دبئی نرے کے بے گوا کرر او نمارے کے امو وقت سین وارس شال نہ روڈ تھیا وارس کراچی نہ روڈ تھیا وارس اسلام آباد نہ روڈ تھیا اور اینو نمتنوار داڑے مستنگا چوار مسونے صرف اور صرف راشد حسین کے نہ بلکہ امو کل بلوچت کے کیارا رے کے لاپتہ مسنو ای خواست کے و راشد حسین نمان کے برے نمتنی تو گپ کے